ضلع کچھی ءِ دمگ بختیار آباد ءُ حاجی شہر ءِ نیام ءَ دوسا لاشاری موڑ ءِ سرا ناشناسیں مردماں سیکیورٹی فورسز ءِ پیٹرولنگ گاڑی ءِ سرا تیرگواری کتگ۔ چرشی آسرا دو اہلکار ٹپی۔ ویل ءَ پد فورسز ءَ دمگ انگر کنان ءَ سرچ آپریشن بنا کتگ، تاہم ارشکار فرار بوگ ءَ سوبمند بیتگاں۔ کوئٹہ ءِ تھانہ نیو سریاب دمگ میاں گنڈی ءَ پولیو ٹیم ءِ ہمراہی ءَ ڈیوٹی ءِ سرا مامور دو ورنا چہ چار موٹر سائیکل سوار سلاہ بندیں مردماں سلاہ ءُ بلٹ پروف جیکٹ زرتگاں۔ ویل ءَ پد پولیس ءُ قانون نافذ کنوکیں ادارہ دمگ انگر کنان ءَ پٹ ءُ پول بنا کتگ۔ شہر ءَ آپ ءِ فراہمی مزنیں منصوبہ مانگی ڈیم ءِ تعمیر فنڈز ءِ عدم دستیابی ءِ سبب معطل انت۔ محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ءِ ردا منصوبہ ءِ 84 درسد کار سرجم کنگ بیتگ، تاہم 4 ارب کلدار زوت ضرورت انت۔ فنڈز ءِ فراہمی ءِ صورت ءَ منصوبہ آیوکیں سال جون داں سرجم کنگ بیت۔ سیکیورٹی بنشون ءِ ردا افغان طالبان ءُ فتنہ الخوارج ءِ نیمگ ءَ چہ کرم سیکٹر ءَ بلا اشتعال تیرگواری کنگ بیتگ۔ پاک فوج ءَ موثر جوابی کاروائی کتگ۔ بنشون ءِ ردا پاک فوج ءِ جوابی کاروائی ءَ طالبان ءِ بازیں پوسٹ ءُ ٹینک تباہ کنگ بیتگ۔ کاروائی ءِ نیام ءَ شمشاد، نارگسر ءُ دگہ پوسٹانی سرا موجود ٹینک ہم تباہ۔ پیسریگیں اسپیکر سندھ اسمبلی پیپلز پارٹی راہشون آغا سراج درانی بیران بیتگ۔ زانگ بہ بیت گوستگیں ماہ پیپلز پارٹی سینئر راہشون آغا سراج درانی عارضہ قلب ءَ مبتلا بوتگ۔ کہول ءِ ردا آغا سراج درانی عارضہ قلب ءِ سبب ءَ اسپتال ءَ داخل کنگ بیتگ۔ پاکستان مزنیں اکثریت ءَ گوں 3 سال ءِ واستہ اقوام متحدہ ءِ انسانی حقوق کونسل کارکن گچین بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ وتی کلوہ ءَ گوشتگ، پاکستان اقوام متحدہ ءِ انسانی حقوق کونسل ءِ رکن گچین بوگ پاکستان ءِ موثر عالمی کرد ءِ عکاسی ایں۔ پاکستان انسانی حقوق ءِ سربلندی ءِ واستہ کرد ادا کنگ ءِ واستہ پرعزم ایں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، فلسطین ءِ مزاحمتی تنظیم حماس غیر مسلح بہ بیت، اگاں ناں گڑا ما ہم غیر مسلح بئیں۔ اے عمل پرتشدد بیت کنت۔ درملکی رسانکدر ءِ ردا ٹرمپ ءَ گوشتگ، حماس ءِ غیر مسلح بوگ ءِ سرا آمادہ ایں۔